د امریت شپږ څانګې لري چې په دې کې د هیواد د مختلفو صحوي کلوردوګانو او د مرکزي جزوتامونو خفیفه او ثقیله اسلحې ترمیمیږي په اساسي او وسطي شکل باندې. هغه عبارت له ډیسي توپو او دا رقم ریاکتیفي شیان لکه زکویک، RPG راکټ، سکیلان او داسې مختلف وسلې ترمیمیږي. د دې امریت په مجموع کې 15 کسه پرسونل لري، ټول مسلکي کسان دي او په نورمال شکل باندې خپل ترمیمات. توپ‌های DC 122 میلیمتری، توپ 100 میلیمتری، توپ 155 میلیمتری، هوانای 60، هوان 81، هوان 82، هوان قرنه که جمله سلاح‌های ثقیله می باشد. در این آمریت ترمیم وسطی و اساسی صورت می گیرد. آمریت ترمیم سلاح ثقیله با کمیت 20 نفر پرسونل فنی و مجرب ترمیمات اساسی و وسطی را در قلوردوهای ساحوی و مرکزی و همچنان در آمریت توپچی ترمیمخانه مرکزی ایفا می نماید. اطمینان می دهیم که در هر نوع شرایط جهت ارتقای سطح ازارات محاربه وظیفه خودش را با وجه حسنش انجام می دهیم. در بخش عملیات ترمیم وسایط و وسایل انجینری که دو شاب دارد، بخش تجهیزات انجینری که عبارت از کرین، اسکاواتور، لیدر، بلدوزر، دوسان، فورکلیفت، وسایط توناژ بلند می باشد. توسط پرسنل مسلکی با وقت و زمان در داخل ترمیمخانه مرکزی ترمیم می گردد. وسایطی که در قطعات و جزوتام‌ها قابل انتقال نمی باشد توسط تیم سیار مربوطه به قلوردوی های ساحوی توسط پرسنل مسلکی ترمیم می گردد. و بخش جنراتور ارکندشن که بخش جداگانه می باشد. تمام وسایطی که از مقام وزارت دفاع شروع الی ختم جزوتام‌های اردوی ملی امارت اسلامی افغانستان بخش سی و کمپرسور یا توسط پرسنل مسلکی در داخل ورکشاپ مرکزی ترمیم و پرکاری گاز می گردد. بخش مربوطه جنراتورهایی که ثابت و سیار می باشد توسط پرسنل مسلکی در قطعات هم ترمیم می گردد. در داخل ورکشاپ مرکزی توسط پرسنل مرکزی ترمیم